سوٹ کے نہ مارے۔ السلام علیکم ویور، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرینداں سارے دوست فٹ، یس، A1، 2-1 تے 3-1 ہوسن پئے۔ اڄ گودا میݙے نال آیا کھڑے ساجد خان۔ میں تاں واسطے ولاگ دے وچ کوئی اس طرح دی ڳالھ نہیں کرݨی، کیونکہ میݙا محترم ہے، میں ایندی ٻہوں عزت کرینداں۔ میں جو آکھیا مہربانی، مہربانی۔ میں جلے عزت شروع کراں تو مہربانی۔ اے پہلے مہربانی شروع کیتی، گھتی کھڑے۔ اللہ تساں ݙسو، میں ویور، ویسے تہاکوں ݙکھالݨا ہئی اڄ اے مسجد ہے میݙی، کلوز کنے ݙکھلیندا پیاں۔ اے بیٹھک، اے نال آلا فرسٹ گودام وݙا، اوندے نال چھوٹا گودام، ڈش۔ اے چار چیزاں، مطلب، اے ہک پورشن تے حصے ہن۔ اے سامݨے بالکل ݙیہدے پئے سو، اے سامݨے اے وی گودام ہے پیا۔ اے تھوڑا، مطلب، اے ݙوجھی سائیڈ تے تھی ویندے۔ اے چھمنا گرمیاں واسطے اتھاں گرمیاں دے وچ چارپائیاں سٹ کے اتھاں ہی گرمیاں دے وچ سمدے سے، جیڑھے ویلے بجلی کائنی ہوندی۔ ادروائز جیڑھی بیٹھک ݙکھائی ہے، اوں جاہ دے اتے سمدے سے۔ تے ایں جاہ دے اتے نال کھڑے تھیا گودا صاحب، ساجد صاحب۔ تو ویور، ہݨ میں تہاکوں ہک ݙکھلیناں اپݨا روسٹر۔ روسٹر آہدن بانگے کوں۔ اے روسٹر نہیں، روسٹر ویسے تے انگلش وچ کاک ہی آہدن، لیکن اے روسٹر ہے، کاک شاک نے اڳوں کم ٹپائی کھڑے۔ آہا، آہا، واہ کھڑ، واہ کھڑ۔ اینکوں عشق گردان کیتی پئے۔ پتہ نہیں اینکوں کیا ٹینشن ہے، اتے کاں شاں اݙردے ودن، کیونکہ کل بارش تھئی ہے، بارش دی وجہ کنے موسم بالکل فینٹاسٹک تھی چکے، ٻہوں مزیدار موسم بݨے۔ اوندی وجہ کنے تساں ݙیہدے پئے سو ایں جاہ دے اتے زمین ذرا ساوی ساوی لڳدی پئی ہے۔ اتھاں بارش تھئی ہے، کل بارش تھئی ہے لیکن ہلکی تھئی ہے۔ ساݙے علاقے دے وچ آہدے رہندے ہن کپڑے پسا، مطلب ایک کافی کم۔ بس اتنا آکھ ݙیوں کہ something is better than nothing۔ بھلی کجھ نہ ہووݨ کنے کجھ بہتر آ۔ تو ول اے بارش 2022 دی پہلی بارش ہے۔ تے 2021 دے وچ جتھاں میں کھڑا تھیا، 2021 پورے دے وچ I think اتھاں ݙو بارشاں تھین، ہک پچھلے سردیاں دے وچ تھئی ہئی تے ہک ہݨ، ہک تھئی ہئی ولا مئی جون یا اگست وچ تھئی ہے، مئی جون وچ آئی۔ اوندے بعد اتھاں جتھاں ایں جیڑھی جاہ تے میں کھڑ کے ویڈیو بݨیندا پیاں، اتھاں کوئی بارش کائنی تھئی۔ لیکن ہݨ جیڑھی بارش تھئی ہے نا، ماشاءاللہ، اے نارمل بارش ہے، اتنی زیادہ بارش وی کائنی، مطلب ہے کہ رڑھیں کوں وی کوئی دباؤ شباؤ کائنی، پریشر کوئی نہیں، تو وت اونویں وی مطلب ہے نقصان دہ کائنی، اچھی بھلی بارش تھئی ہے، مطلب ہے ستھری ہے۔ تے ساکوں بارش دا پتہ کائنی لڳدا۔ میں اپݨے انکل کنے پچھے، سݨاؤ، مطلب اے فصلیں واسطے کتنی فائدہ مند ہے؟ او آہدے پئن is equal to DAP، مطلب اے DAP دے برابر ہے۔ لیکن اللہ خیر کرے، شاید کل دے ݙینہوار، جمعے والے ݙینہوار، اڄ جمعرات دا ݙینہہ ہے، ویڈیو اڄ بݨیندا پیاں، اپلوڈ ہی اڄ the debt وچ کرینداں۔ تو انکل ہوݨی کنے پچھے میں، انہیں آکھے مطلب is equal to DAP، لیکن کل جمعے والے ݙیہاڑے بارش ݙسائی پئن، ݙیہدے سے بارش دی کیا سچویشن ہوسی پئی۔ تو ہݨ اساں جل کے تہاکوں رڑھیں فصل ݙکھلینداں کہ فصلیں دے وچ ایں بارش دی وجہ کنے کتنی گرینری آئی ہے۔ اگر تہاکوں اے سارا ماحول پسند آوے تو ساݙے چینل حسنانی بلوچ 555 کوں تساں کرݨے سبسکرائب، چس آوے تو اوندے نال وت تہاکوں ہݨ ویو جو ݙکھلیندے سے او با ݙوجھا۔ اوئے، اوئے، کھڑ اوئے، اے گھر دا پالتو کتا ہے۔ اوئے، اوئے، اوئے۔ سم ونڄ، سم ونڄ، سم ونڄ، سم ونڄ، سم ونڄ، اوئے، اوئے، اوئے۔ کھڑ، کھڑ، سم ونڄ۔ اینکوں اڄݨ ہݨ ٹریننگ وغیرہ ݙیندے ودے سے۔ لیکن اڄݨ فل ٹرین کائنی تھیا۔ اوئے، سم ونڄ، سم ونڄ، سم۔ گردن، گردن زمین تے رکھ۔ او زمین تے رکھ گردن ایویں۔ لیکن حالی پتہ کوئی نہیں، ایندا اے فل ٹرین کوئی نہیں۔ اصل تہاکوں ڳالھ ݙسیندے پئے سے، ڳالھ کٹ ڳئے سے، کتا آ ڳئے، اوندی وجہ کنے کہ میں آکھیا تہاکوں ماحول ݙکھلینداں، اے ݙیہدے پئے سو ماشاءاللہ بارش دے بعد کافی زبردست ماحول تھی ڳئے۔ اے ساݙے گھر دا رستہ ہے پیا۔ مین جیڑھا روڈ نکلدا پئے، اوندے کنے ہک ادھا کلومیٹر، ادھا کلومیٹر کنے کم ہوسی، I think 300 metre دے لگ بھگ ہوسی، پکا روڈ میݙے گھر کنے۔ باقی اے ایویں، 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 ایویں۔ ٹھیک ہے، اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کرائے۔ فی الحال واسطے اللہ۔